بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزیزاں، مرچگیں حدیث ہم لیلۃ القدر بابتا ہیں و انشاءاللہ یہ حدیث ما وانیں، پدا ہمے سرپدی بابتا ما گپ جنیں کہ لیلۃ القدر کدیگیں۔ مرچگیں حدیث ابی سعید الخدری رضی اللہ عنہ روایتا چی ہیں کہ فرمائنی، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم كان يعتكف في العشر الأوسط من رمضان۔ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا توکی دہاں رمضانا، بزاں 11 چے تاں 20، اے توک دہاں رمضان ہے۔ فاعتكف عاما حتى إذا كانت ليلة 21، وهي الليلة التي يخرج من صبيحتها من اعتكافه۔ یک سال گڑا رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا و رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں نہ رمضان روچگ داشتگی، نہ رمضان رسول صلی اللہ علیہ وسلم زندگ بیتا۔ رمضان روچگی فرض بیتا دومی ہجریہ، رسول صلی اللہ علیہ وسلم وفات بیتا 11 ہجریہ۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا یک سالے، انچو کہ صحابی گوشی، تاں 21 شپ بیتا۔ ہمے 21 شپ صحبا گڑا رسول صلی اللہ علیہ وسلم وتی اعتکافا چہ بزاں گوشتگی کہ در کے۔ قال: من اعتكف معي فليعتكف في العشر الأواخر۔ ہر یکیا اعتکاف کتا مسیت، اعتکاف ہمے چیزیں عزیزاں، انشاءاللہ اعتکاف بابا ما کائیں کہ یا وہدی تو مسیتا نندے و لہتے چیز تئی سرا منع بی و لہتے چیز تئی سرا جائز بی۔ ہر یکے گوشی رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہر یکے من گوما اعتکاف کتا، گڑا آش آخری دہاں ہم اعتکاف بکا۔ فقد أريت هذه الليلة ثم أنسيتها۔ ما بزاں دیتا، بزاں وابا دیتا کہ ای شپ پلان وہدا بیتا و رسول صلی اللہ علیہ وسلم درو واب حقا۔ و رندا ما بیحال بیتگاں رسول صلی اللہ علیہ وسلم گوشی، وقد رأيتني أسجد في ماء وطين من صبيحتها فالتمسوها في العشر الأواخر والتمسوها في كل وتر۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ کہ اے شپا من دیتا کہ من سجود کناں چڈ تہا۔ گڑا لیلۃ القدر بہ پٹے آخری دہاں و وتری شپاں۔ وتری شپاں چونکہ ما بیان کو کہ سیمی و پنچمی ہما شپاں کہ آیاں مٹ نی، ہما نمبرے کہ یہ مٹ نی، آ وتری مٹ نمبرے۔ سے یا پنچیں یا ہپتیں یا نوہیں، اے درو وتراں۔ وتری شپا گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، گڑا بہ پٹے لیلۃ القدر، لیلۃ القدر، لیلۃ القدر بزاں وتری شپا بزاں عبادت بکنے گیشتر۔ گڑا صحابی گوشی، فمطرت السماء تلك الليلة وكان المسجد على عريش فوقف المسجد فأبصرت عيناي رسول الله صلى الله عليه وسلم وعلى جبهته أثر الماء والطين من صبح 21۔ ابو سعید الخدری رضی اللہ عنہ گوشی، گڑا 21 شپا ہور بیتا و مسیتا ریتکا۔ پیسرا مسیت رسول صلی اللہ علیہ وسلم بزاں یا کرز سرا بستگے، گڑا اشیا ریتکا مسیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم، من چماں رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں پیشانی دیتا، چڈ بیتا، چڈ بیتا رسول صلی اللہ علیہ وسلم پیشانی سرا، ایے آپے و ہاکے اثر رسول صلی اللہ علیہ وسلم پیشانی سرا بیتا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم اے سرپدی مارا اے شپا داتا کہ ما وتری شپاں لیلۃ القدر ہمت بکنیں و بپٹنیں، بزاں عبادت بکنیں اے شپاں۔ و باز حدیثاں عزیزاں اتکا ہم کہ لیلۃ القدر 27می شپاں۔ و دگہ حدیثاں ہم صحابیانی اقوالاں کہ دگہ شپ ہم ذکر کتگے۔ گڑا لیلۃ القدر کدیگیں؟ ما ہنچو گوشتا کہ پیسرگیں دیواناں عزیزاں، ما آیات و حدیثاں ہر وہدا یکے ما گندے کہ آیات و حدیث یکے دومی خلاف آیاں، ما آیاں ہور کنیں۔ لیلۃ القدر سجیں حدیثاں تو تتبع بکنے، ہور بکنے، ہمے سرپدی مارا رسی عزیزاں کہ لیلۃ القدر آخری دہیں شپائیں۔ و اے انچیں شپے کہ ہر سال دگہ شپے آئیں۔ یکیں شپا نہ ایں۔ اے اللہ رب العزت حکمتے کہ ما رمضان ءَ عادت مکنیں، ما گوشیں کہ ہو ما روچگ 20 روچ روچگ بیتگیں۔ اے مبارکیں شپ رسول صلی اللہ، اللہ رب العزت ءَ آخری دہاں کتا، انچیں شپیا کتا کہ گاریں شپے۔ ما نزانیں کدیگیں۔ گڑا ما ہمت مکنیں، ایوکا 27 ءَ ہمت مکنیں کہ اے لیلۃ القدر ایں، یا 21 ءَ ہمت مکنیں کہ اے لیلۃ القدر ایں، بلکہ ہم 22 شپا بی، بلکہ 23 شپا بی، بلکہ رمضان ءِ آخر شپ لیلۃ القدر بی۔ گڑا سجیں رمضان مبارکیں ماہے، سجیں رمضان ءَ ما ہمت بکنیں، عبادت بکنیں۔ او عزیزاں، اللہ رب العزت ءِ عبادت انسان ءِ گوما ایں تاں موتا۔ واعبد ربك حتى يأتيك اليقين۔ اللہ رب العزت ءِ عبادت بکن تاں ترا یقین کیتے، و یقین موتے۔ و بندہ اللہ رب العزت ءِ عبادت بی سجیں وتی زندگی ءَ۔ گڑا اللہ رب العزت ءِ کرا منی دعا ایں، وتی عبادت ءِ، وتی ذکر ءِ، وتی شکر ءِ توفیق مارا شمارا اللہ رب العزت بداں۔ و انشاءاللہ دیمی دیوان ءَ ملیں، اعتکاف ءِ بابت ءَ ما گپ کنیں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔